ویور چائی آندے جوان۔ مݨ دا ہے۔ اے بلاک چڑھے پن، پہلے ساݙی چھت بالکل خالی کائنا، بلاک ہن ہونی دا۔ دعوت ہے ہک بندے دی، تو او دعوت کھاوݨ آیا ٻیٹھا میں۔ باقی سنگت۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسو۔ ویور، میں ہاں تہاݙا بھرا رحیم بخش تے تہاݙے پہ یوٹیوب چینل دیہاتی لڑکا۔ او کتا کیݙے آیا؟ ویور، اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ کنوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، دوستیں شیئر کر گھنو، تے ولا کریندے ہیں اڄ مزیدار ویڈیو۔ ویور، ݙیہدے پئے ہوسو میرے کپڑے پھٹے ہوئے، اے ݙیکھو، اتھوں پھٹے پن، اے ݙیکھو، اتھوں پھٹے پن، کیونکہ یوٹیوب والے تنخواہ ݙتی کائنی، کپڑے کائنی ملے۔ او سوری، میرا مطلب ہے کہ میں کم کریندا پیا نا، اے مکان دے اُتے اڄ اساں کریسوں چنائی۔ تاں میں اپݨے کپڑے شپڑے بدل گھدم، کیونکہ ٹائم تھیوݨ والا ہے 8۔ 8 تھیوݨ والا ہے، 45 منٹ، صرف 15 منٹ دا رہ ڳئے، تاں میں آکھیا میں کپڑے شپڑے بدل تے اپݨی سیٹنگ کروں، اُتے سب چنائی کرݨی ہے۔ تے میرا بھرا وی اڄ اتھیں کم کریندا پیا اپݨا۔ بلاک شلاک چڑھیندے پن، کل ہی اساں بلاک چڑھایا سے تے بلاک چڑھیندے پن، ریتی شیتی چڑھیندے پن۔ میں آکھیا ویوریں نال شیئر کریندے رہ ونڄو۔ تے ویڈیو ضرور ݙٹھی کرو، صحیح ہے ویور۔ اڳلا جیڑھا ماحول ہوسی تاں ݙکھویسوں ضرور۔ ویور، کٹا چلدا پئے جوانیں دا۔ اے مݨ دا ایویں آکھ ویور چائی آندے جوان۔ مݨ دا ہے؟ اچھا۔ ماحول ہے ویور۔ تے ڄلدے پئے ہیں تہاکوں ݙکھوینداں، اُتے میں نا کل اساں ریت شیت، مطلب اے بلاک شلاک اُتے چڑھایا سے۔ اے کھوڑی لڳی پئی، اتھاں بلاک رکھ تے ول ہک بندہ اُتے چاوے نا ہئی۔ اُتے ڄلدے تہاکوں بلاک ݙکھویندے کہ چوکھے پن۔ کل اساں ویسے چاڑھیا ہئی تقریباً میرے اندازے وچ 1000، 1500، 1500 چڑھیا سے۔ ݙیکھو، اے بلاک چڑھے پن، پہلے ساݙی چھت بالکل خالی کائنا، بلاک ہن ہونی دا تے بلاک آ ڳئے۔ تے اڄ ایندی چنائی مکمل کریسوں انشاءاللہ۔ انشاءاللہ ݙو مستری آویسن۔ اے پاݨی وی کھڑے بالکل، مطلب اے ماحول والا وی آئی پی ہے۔ اے ویور ݙیکھو چنائی تھیندی پئی۔ ویور ݙیکھو اے چنائی تھی ڳئی، او پردی تھی ڳئی، اے پردی تھی ڳئی، اے چھوٹی پردی، اے وئی، اے وئی، اے وئی تے اے وئی۔ اے ݙو مستری لاتے نے، ٹھیک ہے، 600 بلاک لڳ چکے اڄ۔ اڄ اساں ماں ہیندے اچ کم مصروف رہ ڳئے، تہاکوں چھوٹی چھوٹی ویڈیو ݙکھایا سے، صحیح ہے۔ اور میں کن بھراویں ݙکھا گھنوں۔ ویور، جیڑھا بندہ چاول کھاوے تاں آ ونڄے، اساں تاں بسم اللہ پڑھی تے کھمدے پئے۔ ݙیکھو ٻوٹیاں ہن، میرا کھاوے تاں پہلا گرا تساں کھاؤ، ولا میں کھانداں۔ اے سنگت، دعوت ہے ہک بندے دی، تو او دعوت کھاوݨ آیا ٻیٹھا میں۔ باقی سنگت لو you تھی ڳیا، ویڈیو پوری ݙیکھو، لو you تھی ڳیا بس۔ تے ویور ویڈیو دی اتھی اینڈ کریندے پئے۔ تے ویڈیو اڄ اگر ساݙی اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ تے انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو اچ۔